Allez, on démarre direct, on écoute la chanson et après, un je me dis le sujet. الحباب كل يوم ادي خدمان ام ميساج دو سوتيان اديني بانيسيت كان ريجيون اللي تمر تقبيلي لي فري ماذا قال من ميلون كير لاشاس اتكياسي لاشاس دون داخل شرف هذا ويرتا الزول في لاك كما حيزر الزول سلام خويا سلام لي زوريش او زعماء لي زوم بومرداس الزول في لاك شرفة توجور عزكي غزو فوسي ديك سارة النظر سي القصر اهل القصر تدرتيو الزلف اللون بروكسل ايوي ساكين كريم عشاكم فهم انت في حميد اكسيد جامي جامي رين كومبري سمحوا لي خاوتي في لاشونسون غادي نهضر بقبيلية جو سي بوركوا يا ميساج ابازي ما تخموش رانا اليد في اليد مارسي Ça va, ça va s'arranger, mon frère. وي بيان سور نعم ما صالحوش تزمر دار ما هاي زمو داينين فوالا لي زون هو كيما تجي تفرفح رينا بوار هاوي اها ثم راديو علي باش واقي كنت اللي مسخدر مشطح على غنوان ثاقي في اللوان لا عارف اللون يا كي نسال بيرسون تقرا راه اسمي سيدي سولا نتا يزرى انا غنتا تزرى هناك تحرش ضم مليح هذي ثم ديازت يا ذا كاع هدرا في زماون هدرا راه في زماون ودينين يا هدرا ما عنده هارون الحباب اهدرا في الناس ما طوب ذاك ولا هدرا راه ففاح ايه
Et moi, je connais son parcours de c'est 78. L'intérêt de Nzmerad, on va parler d'autres choses, c'est beaucoup mieux. Les choses les plus intéressantes. Les choses les plus intéressantes, hier, j'ai réussi un coup fatal. J'ai réussi un coup très très important. Salam alaikum khawteya Zulfillawan, salam alaikum gars, sans exception. 58 wilayas, vive nous, vive l'Algérie, pluriel. Et avec ses composantes, arabo, kabyle, chaoui, mzabé, tout le monde. Khawa, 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 contre l'ennemi de notre chère Algérie, qu'on doit sauver d'une manière ou d'une autre. Mais où sont les hommes? Où sont les hommes, les Hboudzaïr, les Hboulblad? Disons, classe. Disons, la période de Ben Bella, de Boumedine, de Chadli, de Boudiaf, et de Bouteflika, à Mahar, Mahalouad. Autre, on veut quoi? On veut être la main dans la main et de penser plus loin. Parce que tous les pays, ils avancent. On a l'intelligence, on a les hommes, on a tout. On a tout ce qu'il faut. واش خص خصنا هاد الفيروس هادو لي فيروس اللي يحبوا يقلبوا البلاد اللي يحبوا يطيحوا لارمي اللي يحبوا يطيحوا البلاد دون الكاو اون فا سون اوكيبي سي تو لا مان دون لا مان اون فا سون اوكيبي هما ما عندهمش بلاصه في الجزائر الحقيقه ما عندهمش بلاصه وانا نقولها لكم ما عندهمش بلاصه بون يا خوتي اللايف تاع اليوم يكون شويه سخون على بالكم J'ai fait appel au 58 wilayas, pourquoi? Hadou Hibbouzama mettre la pression, comme j'ai toujours dit, comme j'ai toujours parlé du terrorisme. Hadou, mais je ne sais même pas c'est quoi la définition de terrorisme. Pour ces animaux, quand on parle de terrorisme, c'est ceux qui prennent le kalash de tuer les gens. Non, je regrette, ce n'est pas ça le terrorisme. C'est pas ça le terrorisme. Ça fait partie du terrorisme. Mais vous savez, quand quelqu'un terrorise sa femme à la maison, il la tape tous les jours, c'est du terrorisme. Vous ne savez pas ça. Un terrorisme, j'ai toujours parlé, moi, du terrorisme psychologique et moral. C'est ce que vous êtes en train de faire pour la pauvre Kabylie qui a toujours vécu dans l'enfer. Et moi, je ne me laisse pas faire. Moi, le terrorisme sous toutes les formes, je suis là à le combattre jusqu'à la dernière goutte de mon sang, comme je l'ai toujours dit, avec mes frères algériens. Tu es libre, c'est ça. Huma, qui Huma, daru l'alliance. L'alliance de Mftouha. البارح اتفضحت الاليونس الحمد لله يا ربي الحمد لله يا ربي ويعطيك الصحة يعطيك الصحة يعطيك الصحة حميد اكسل مليار دو فوا باسكو كي كنت انا ما كنتش غافل كنت ندينونسي مي بيرسون ا كونفيرمي مي كي لحقت البلاد بور فوتر انفورماسيون حميد اكسل ما با انفيتي شي لوي يا المرخص ما با انفيتي شي لوي ما روحتش نعاقبو كاين واللي اختار هادي نروح لعندو افيك ان كادو بور سي زونفون باسكو سي تان نوم دو برينسيپ اي سارا مون امي فيدال جوسكا لا فين دو ما في سي موا كي لانفيتي الجي دون ان اوتيل 5 ايطوال سا فو فا كوم سا هيا هو اللي ما عجبوش الحال يضرب على راسو الحيط جني انفيتي لا باسي اون سوبر بيل سواري شوفوا ليماج شوفوا ليماج تاع لو تاع لو لايف Non, mais donc c'est lui l'invité, c'est lui. Ils vont manquer de respect à sa femme, la pauvre. Anna ou Yahda ou Zela, ce bima, ce bitima, c'est normal. Mais à l'adjelko, les criminels ont tout ma derrière. Il y a le club. Tu bats au rajel miskin, hta ou les sofia, ma dert le walou. Tu bats au rajel hta ou grib, dert l'accident, grib met. À l'adjelko, il y a tahanin, il y a les criminels. Il y a le rochès. Ah, hadi ma gâte comme. Il a smacht le koum. ربي ما يسمح ليش عقبكم يا لي كريمينال يا لي تيرورست كانوا يعمروا فيه يا الخوا مسكين حامل هذا الناس ملاح بسم الله يحب بلاده ومدين
شغلو شي با كونتر كي هدرت معاه في البلاد بقى يغسل فيا بوجبي مانيش كونتر الدين انا جامي جامي ان شاء الله يجي نهار وين نصلي واش كاين كاش واحد يسلي هاو عندي واحد كوزا تاعي واسمو احمد رزق الله كلنا نشربو كيف كيف نخرجو كيف كيف انتهى ربي يصلي صافي بلو دو 8 ans à ce jour on s'appelle tous les jours on se respecte يصلي قدامي يجي يجي لدار يصلي قدامي يكمل نقول الله يقبل باش نعطيكم باسكو راهم ils sont en train de donner une image d'Amirouj حاجه اخرى الله لا توصلكم غنيت في بلادي غنيت في بويره يا خاوه هاو ملي تم وسطت تقلب جا لورغانيزاتور ما سير زي قال لي اطلع باش تغني قلت له حتى الخاوه يكملوا التراويح باسكو جات في رمضان باش الناس اللي زاكت وانتوما اللي تسبوا صباح وعشيه في الدين لو درك من نهار كانت لاليونس مع رشاد بدلتو شويه او كونترير سي بون شوز بور فو والله سي بون شوز بور فو حبيتو فولي ريكوبيري لي ميليتون دو رشاد دون كابيري مي جو بونس با اي سون بلوز انستروي بلوز افونسي عليكم ما تقدروش ما تقدروش انتوما زدمبرك انتوما جو وز ايماجين لو ماك جو ايماجين با ماشي كوم لي الرشاد دو جوردوي جي 90 سي لو ميم كومبورتمون زدم وضرب وقتل وروح سي سا الماك باسكو اتونسيون جي 90 والرشاد تاع اليوم يا حسرة ما تروحشون استراتيج يعرفوا واش يديروا على بالهم كيس كيفو فير كيس كيفو با فير الحمد لله ونا اون ارمي ونا دي سيرفيس دو سيكوريتي اسي كومبيتون بور جيري سو بيي اون لاس با لي لي اون لاس با اون لاس با لا شونس اسي تيروريست سو توت لي فور دو بروندر لو مونوبول دون لو بيي سي با بوسيبل فوالا ها قال لك كي توصل للحيط il faut se réveiller alors ils ont tout fait ils sont en train de tout faire en ce moment pour me salir non ما تقدروش باسكو شي ان نوم كوريكت alors كان واحد بغل واحد الطحان ما عنده لا نيف لا حرمه لا قدر لا والو كان مير في الدشره تاعنا سرق دار شي عفايس بلاد بلادي عيطوا لي اليوم اون 2016 يا خوتي بعث لي دي ميساج ما نوريه لكمش لي ميساج لي ميساج سي بور لو بروكيور سي با بور فو انا نقول كلش جو مون فو قال لي جو في سالير تا بيرسوناليتي ما نطلقكش جو في سالير تا بيرسوناليتي جوسكو بو صار واش صار بيناتنا رميتو في تقيد من هذاك النهار يحوس كاش من جهه يضربني واحد طحان شفتوه البارح في اللايف درت نوريه لكم من بعد واش صرا البارح قال هو ندير لكم اللايف واحد ما يعرفه البارح صافا طلع طلع الميل كاع لي باج تاع الماك وتاع الرشاد كاع دخلوا طلعوه الميل هاي فرح البارح انا قبل ما نبدا راني في 2400 وين تبان وين تبان يا حسرة وين تبان قدام البيلدوزير الور البارح كاع لي باج طلع الميل هاي صافا فرح البارح والله ما رقد معليش او بدا حاشاكم يتقيا بدا يتقيا يتقيا وانا كنت نعس فيه نعس وين يغلط ونعس لي كومونتير ونعس شفت كاع ايماجينيو القط مع الفرط لقاو كيف كيف الرشاد والما كيف كيف لي ماكيست اسلاميست معاهم لي ماكيست تيرورست تاع البلاد معاه هو رشاديست رشاديست في الدم رشاديست في الدم ويكومونتي ولو يطلعوا في اللايف ويهضروا انا كنت نسناها كنت نسنا ونضحك على بالي وين رايح اضافها حتى ما قبل ما نوصلكم لهذه كي كنت في البلاد اون 2019 كاين واحد انا نهضر بس ما وات واش صرا ما نكذبش على الناس جامد لابي كان واحد جال عندنا نحبه خويا والله خويا عنده قهوه في الفيلاج واسمه حسن فدري انا 2000 مارس 2000 مارس وافريل 2019 كنت في استوديو نسجل نوفال البوم باش نخرجو وهدايا المرخص هذا تبعني للبلاد كان يجي القهوه مع احبابو ويحوس عليا زعما باش يقتلني هاي نحكمو ندير وحسن هذا خرج معاه في حل اي بورتو
فاميلتو قال له واش بيك واش بيك واش تحوس عنده؟ قال له نفريها معاه. كتب ربي ما تلاقيناش، انا كنت في الاستوديو لو كنت تلاقيناه هاي تفرع اين فوا بورتوت المرخص كيما هذا تفرع تفرع يا با بروبليم. الفيلاج كاع معايا والله ما يقيموه في الفيلاج والله، وراسي ما في القبر ما عنده حتى قدر في البلاد. هذا الكلب كان طحان من نيميرو 1 في الدشره تاعنا، سمحوا لي الخوه ما تلاقيناش. الى دو لا صرا صرا لي كيدنابين، والبارح في ظهره انا شكيتو يا الخوه من ولا ريحو والله غير القلب اللي هضر معاكم. موا لا جوندارموري لي سيرفيس دو سيكوريتي اي مون بوزي لا كيستيون اي مون دي شكون اللي تشك فيه. ورحت باش نقول مي انا ما كونسيونس مي بيرمي با، قلت سبحان الله سبحان الله عيب عليا جاكوزي بيرسون بالك ماشي هو طرمون تم تم. فيف لارمي الجيريان يسون ديبلاسي افيك دي شيا يمورو تروفي فيفا والحمد لله عندنا انسيكوريتي وما نخافوش نخافوش على بلادنا. ايا ما حبيتش نبالونسي لا دوزي اعطيتلو اللي اعطيتها له لا سمان ديغنيا سي لا دوزيام شونس اعطيتلو دو شونس ديجا دو شونس مي بغل يبقى بغل. من بعد شتو في الكومنتار تاع حميد اكسل دار لي كومونتير قال له الكيدنابينغ اي لي فو لا ايتي بريباري بار لوي لي كومونتير تاعو اي سون انكور لا داكو. سب يما مسكينه في القبر الله يرحمها، سبها سبابها نلحق لهم ولاد صوالح باسكو اللايف هذا سي اي لي تري تري امبورطون بور موي. خوتي تبعوا مليح تبعوا مليح وتشوفوا المرخص واش يدير. ايا ما حبيتش انا ما حبيتش نقول لا جوندارموري تالو تال كان هو وشي جماعه شكيت فيهم لا فيريتي خبيتها الحكومه باسكو ما حبيتش نجوز في الفيلاج تاعي نحبط راسي ما نقدرش ما نقدرش باسكو على بالو على على بالي على بالي بلي واش اه نو ما تحشمش واش دارت اكسيتيرا اكسيتيرا. سبو كيما تحبوا يا الكلاب والله ما على بالي بيكم ما تكزيستيوش ما نقراش لي كومونتير تاعكم ومام ابري ما نقراهمش. فو بوفي اتر سور راكو تضيعوا في وقتكم بور يان ديتو. موا فيف لي لالجيري فيف هادو اللي يديروا لي العلم تاع الجزائر يقولوا لي فيف لالجيري فيف لا كابيلي فيف لالجيري امازيغ فيف تو لو بوبل الجيريان سون اكسيبسيون. وانتوما لي زيكستريميست روحوا تهضروا مع مع الكلاب كيما انتوما بوان لا ليغ. هايا هاوي ديت على روحي اي بورتون جيتي سور دو موا mais ma conscience me permet pas de faire ce genre de bêtises. Ou le bérah, entre temps, il a manipulé Hamid Axel Mskin, c'est pas mes roches, dire hagda, dire hagda, dire hagda, dire hagda la mes roches, dire hagda la mes roches, d'où c'est ma assiette pour rien, c'est bêtou bima, qui c'est un har c'est bêtou bima, y'a khaw t'y fait mouni, quand on saut, j'ta, on chouf live tao, وطيح لي بيما قال يا الخواي ما تعمروش تطلب مي هاد الكلب اللي قالو قالو بلي انا ما داويتش يما يا صراحه يا صراحه يا زمان وين كنتو يا خرفان كي كنا جزارة انا ما على باليش بيما ما على باليش اكسترا داكور. وهذاك مسكين نية امنو عاود هاد الشيء كنت نصوم راتيت الفيراج اوروزمون اوروزمون ربي سلكني كنت في لي مونتان تاع غرونوبل سي با فاسيل با فاسيل باش تسلك تما ربي سبحانه سلكني الحمد لله شوي فيفون داكور. كمل لها هكذاك حبست درت اللايف سبيتو وطلبت سماح وطلب سماح كاع لي زالجيريا وليت من الموت جو مي كونترولي با. وحميد خويا وياك حكيت لك ليستوار تيت ا تيت جو تي دوموندي دي زيكسكوز و تو ما دوموندي دي زيكسكوز لا اون فايتر لا مان دون لا مان pour combattre les limites de la Kabylie. Les limites de la Kabylie s'appellent le Makanavat à sa tête Farhat Mahnin. On doit les combattre. On doit les combattre. Même le Moutou, Allah yarham. C'est un mouvement à combattre jusqu'au bout. Et بعد هذا الكلب هذا المرخص واش دار راح للساك بوبيل تاع لا كورنيف هذاك بغل ثاني اكثر اكثر كامل بغل اللي اكزيستيو حاجه اللي يقولوها له يقولها
ولا جوج ولا بروكيرور ولا في بريفي كل شيء خلطي خلطي جلطي خلطي جلطو يا ربي عن بالو راه يهضر في يهضر ها زيدوا لي لي درابو الجيريا ديروا لي درابو امازيغ اوسي شي نوتا فيارتي لي زامازيغ فوزاتو لو درابو امازيغ درابو الجيريا درابو امازيغ لي دو درابو سي نوتر ايدونتيتي مي درابو تاع فرشيطه تاع الماك ما نسحقوهاش هيا هذاك تاع تاع لا كورنيف حياته جوزها كاع حبس لا ديلان كونستوطال خرج عليا مع هذا مع المرخص هذا يعني. ويعمر فيه عمر فيه وانا كنت نسجل عندي 500 لايف 500 لايف شاك لايف عنده 4 اور دانسولت على العميراج اي داكوزاسيون اي دو بورت اتنت ا ما في بريفي à la mémoire de mon père qui est shahid ou la harki donc on verra on verra on verra واش يسنفيكو والله العظيم préparez-vous des bonnes sommes pour vous défendre ou mettre le couche parce que moi devant le juge تاع بلادي devant le procureur de mon pays je parle pas même l'avocat تاعي n'a pas besoin de parler tout est là سمعوا سمعوا يا الخوه واش داروا هاد العباد ايا بورتيت بلانت بورتيت بلوزيور بلانت هنايا في لا بوليس vous savez les plaintes en France ça traîne ça prend du temps c'est normal c'est ça l'état français il faut comprendre حلفوا عليا ما ندخل باري نموت c'est du terrorisme mais flagrant d'idée on t'attrape à Paris on te coupe la gorge Ça, c'est pas du terrorisme, je ne sais pas ce que vous appelez. Vous, le terrorisme, pour vous, c'est quoi? Le terrorisme, c'est un cabaret, tu vas danser. Voilà, pour le terme terroriste, pour vous, c'est normal, c'est comme ça. On peut se permettre sur les réseaux sociaux de traiter quelqu'un de tous les noms, de voleur, de voyou, de PD, de tout ce qui s'en suit, ou khda. ها هو تجيبوهم ها تجيبو كلش ها هو خلاص على بالكم علاش راني نهضر لكم هكذا على بالي راكم تسمعوا بو با بوزون باسي باسكو لحقت لافال تاع لي لايف تاعكم صاي الدوسي مخيط ما بقالاش البارح ديت لاكوب هاد المرخص يا الخاوه الى في كويا الى في لايف زعما بغل انتيليكتويال ها سنا نروح نشوف ايه وين راهي لا فيديو هذيك هاو تكون شابه تكون شابه سمعوا واش قال البارح اتا با هدرت لكم على كيد لابي شكيت فيه باسكو جات تبعني البنات Mais maintenant, je ne peux pas dire que je n'avais pas de preuve. Donc, il nous a donné la preuve. Il a dit hier quoi? Il a dit une semaine avant le départ d'Amiroch en Algérie, « Goult le Wahad Sahabi !» Là, il a préparé sa défense directement. Qu'il allait revenir d'un kidnapping. Il a dit qu'il n'y a pas de problème. Quoi? C'est le Hajj Mumba qui me dit. هذا يكش كا كا فوايون واش يكون كيف اي سي تري بيان سكي لا في بريباري ديريير لوي كونت اي فيني لا با ولا ديرنيير فراز كي لا دي اي لا دي جو سوي دو راشيد الشاه ايا Il va se faire
باش يكون من فيكتيم كي تنا بيون كذاك هذا اللي خدمت اني احتيدت هاي لا تيموني سي بيان سي فورميدابل راكم سمعتو Je suis fier d'être du Rachet. Balak, comme par hasard, on ne sait jamais. C'est un élément des services algériens et suit mes lives. Parce que, hein, on ne sait jamais. Balak, moi je suis un homme libre. Mais on a un débat avec Vive mon peuple et vive l'Algérie. Ça fait 40 ans de combat. Galité qu'il y a de la Daramiroche, mais Jouzouz. واللي طرا معاه في اللايف واش دار دار ان بيبليكاسيون هاي ليك الخاوه شوفوا طحاحن واش يديروا ها هاي ليك كي روحت لا تومب دو نوتر فرير كي ابي دو سافي كي ايتي سالي دون سافي بار فرحات مهني واحد ما يهضر كاع سكتوا شوف طحاحن تاع الماك واحد ما عنده كوراج يروح يقول له علاش وسخت ماطوب في دو سون فيفون ودرك راك تقول فيف ماطوب شفت طحينا طحينا في لاغرون طحينا عيناني طحينا سون بيتي واحد ما دار الشر لمعطوب كيما فرحات ليلمي نيميرو 1 يا خاوتي يا لي زالجيريان سمعوا ليلمي نيميرو 1 De l'Ouannas Matoub, je suis témoin, il s'appelle Farhat Mehni. Il n'a pas d'autre ennemi. À part Farhat Mehni, son ennemi numéro 1. Parce que, derrière la dalle, ou même, ou même, il y a un c'est kif kif. Alors, ha, wesh darou, zama, ama tahan, tahan, zama, roh tarmi. Oui, c'est vrai. Mais rakoum chalte. Roh tarmi, hna. Hna. سي لاك جو سوي عربي موا هاد السلاح خليه ليكم نتوما في ستالينغراد لي كارد كور تاعو يمشيو بلي زارم وعلى باليش تاعهم او شفتهم لي كارد كور تاعو يمشيو بلي كاليبر شفتهم بعيني واحد ما ينكرني فوالا سو سول فرونسي باسكو ليتا فرونسي غافلين ما هاي ما ما كون جيتو في الجزائر تشوفو تشوفو لي تزعبلو في الطرقان ب بالسلاح نو سا سباس با كوم سا مي اون فرانس ان بي دو هان دو ليبرتي تو الموند في سكي لونفي دو فير الور البارح لي راشاديست ومع لي ماكيس لي دو موفمون تيروريست الجيريان تفاهموا على عميرو زعما باش يكسروني يا مسيو بن عقدي عبد الله هيير تو بارلي با دو موا Hier, tu as imaginé un autre Améros. Moi, tu ne me connais pas. Je t'ai jamais connu. Je t'ai jamais connu. Je t'ai connu en 2016, quand tu as commencé à m'envoyer des messages. La famille Ben Aqdi ne se met pas bien. Parce qu'elle n'a pas acheté le bled. Elle n'a acheté plus chez Alger. Mais ce match, tu n'as jamais été un homme. Les gens du village, ils sont d'accord avec toi. Donc, quand tu es un homme, mais tu ne te dis pas. Chef, tu as ce que tu as fait. La fille, soi-disant, je lui ai pris 5000 dollars. Au risque, babak fil qabara, moi je respecte les parents. Ghir jibha le Sidi Mohamed. Ou Lila, ta aqbouk ta cité. Wallah ghir jibha ya oulidi. Ou hadak Sid, ta cité son nom dans mon village. Au risque ghir jibou. Au risque. Au risque. Chfa, ou sera yadr ma karaje. Parce que t'as t'had. ما عندكش قيمه تاع رجال ما تسواشني في البلاد في ليترونجي تا فولي تو سامبلومون تو مونتري اون كاسون اميروج اي دو روندر سيرفيس او تيرورست كي فول ديتيرور لو باي موا نو موا جو مور بور مون باي داكور اسكو هيير هيير تا دي او موان ان مو بوليتيك ان مو بور سو تونير لو بوبل الجيريان كي دون لا ميرد Ah non, du contraire, tu as dit je suis du Rachet, je suis fier. Alors Hamid Axel, c'est un bonhomme par rapport à toi. Et pourtant, il n'est pas de mon village. Mais je suis avec lui jusqu'au bout. Voilà, pour que je te confie à l'mec. Alors, comme tu as fait un peu de l'ab, je te confie Mais à la machine, tu m'as l'insac. L'insac, je te confie. Libatoukoum. À la balle.
تعلمك على بالش كل باتهم انت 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 الاسلاميش دو راشيت تش كل باتك الا باتك دهينة ولا زيت ومتنا لازم تقولها في تريبيل هاد جو بريبار دي دوسي انيماجينابل جو وليت فير سا لا سمان ديغنيير مي انا عندي النيف عليك قلتها البارح في اللايف اي خاوتي والله ما نخبي عليكم حبيت ديريكتومون جو باس على اكسيون مي ربي كان معايا اوروزمون جو لي با في باسكو جافي با دو بروف اي البارح عطاني لا بروف سمانة قبل ما نروح للبلاد على بالو بلو جو فاي تركي دو مابي او امنوها هادي راكم سمعتوا مانيش نكذب هو قالها بفمو كومون هاد السيد على بالو كومون يلو سي كومون اون سيمان افون مون ديبار دابا سي ان جيني اي با اتر بريزيدون دي زيتازوني هذايا اوا لي بلوز انتيليجون كي اوباما ما نهضروش على تبون ولا جيني الا لا شتابلودي شتابلودي مون غون tu vois les choses à l'avance mais vraiment t'es trop trop fort مع الساك بوبال الور داروا الروينه ودرك الروينه هذيك تجيهم خيط لهم كوستيم يجيهم سير ميزور فوالا سي تو مي فو بونسي با كو فوز اتون فرانس سي تيرميني مو جو دوموند مو جو دوموند او بروكيور دو لا ريبوبليك وكي الدولة يبعث لكم لي كونفوكاسيون فو فوني بور اسيستي ا فوتر بروسي Vous voulez pas venir, c'est votre problème aussi. Vous avez le choix de venir ou de ne pas venir. Mais si vous prenez pour des Français, vous êtes loin d'être Français. Ça, c'est le premier, loin, premier point. Harka, à 100%, moi, je ne suis pas Français, je suis Algérien. Vive l'Algérie. Vive la Kabylie. Vive les Amazigh, là où ils sont. Qu'il ait l'air inné déprisé. Ah, vous voulez que... Un des clubs, Majid Agad. Ah, vous voulez que... كان هذا تيروريست ثاني تيروريست واش كان في بلاد قبائل هذا نقوم به لا سيمين بروشين ان شاء الله بربي ان شاء الله نقوم به نولي لكم الكيدنابينغ كيش تسمو دوك طلع قريب نسيتو هذا الكلب كيس كي سي باسي هذايا كي جيت باش نغني في قندوز لا بريميدي نا باريتي دو مابلي لا باريتي دو مابلي جوز عليا نروحو كيف كيف سي بور مدي تورني اللي تي كومبليس افيك شويلا ورحت كنية رحت جبتو غنيت ستات كملت لازم نردو للدار لو كان جي يخمم عليا جا صاحبي قولي روح سلك راسك مع ولاد بلادك وانا شبا مدي مردي هو وليد بلاد عليا انا عايش في الغربة لا لازم ديتو حتى للدار حبيت من الطونوبيل قال لي يا بوني الحقت طفرت فيا فطريك فطريك زوج ولاد بلادي بالك ان شاء الله يجي نهار وين يشهدوا بالحق حبسوني فترة قالوا لي ما تعرفناش حنا عندنا 20 عام ما شفيتش علينا عشر وحكا راك متبوع سي كلير شافوا المانيج الور هذا ومجيد البغل طحن هذا ومجيد البغل تفهموا انا نديه يحطني باش نبعد ولاد بلادو يبقى وحده نديرو واش نحبوه ها واش دار اوروزمون Vive l'armée algérienne, les services de sécurité qui m'ont aidé à d'être encore là à vous parler. Donc le kidnapping était classe. Ouh, quel soulagement. Mais 2019, on a souffert. Mais 2019, depuis le 14 juin, on a souffert. Le kidnapping était est organisé par ces gens-là. Ouahd Talmak, Ouahd Tarachet. C'est clair et net et précis. Moi, je vais vous attaquer en justice déjà par rapport à ça, sans compter l'harcèlement de tout l'entourage. Nous, les wahds militants, t'as homme ou c'est mohdouch. Le coin de Holcomb, donc, la vie privée, ouch, elle est là. Nous, les Holcomb, Deniette, Zaza. Mais nous, les Holcomb, donc, nous, les Holcomb, le procureur. Des photos, à des amas maquises. Et à vous, à l'istique de la tablette de Khbayer. حاشاكم حاشا قدركم يبعث لي فوتو تاعو عريان للقبيليات ساكن في البلاد لي جون يزون رياجي انا كالميت لا سيتوياسيون ما حبيتش تخساره كالميت لا سيتوياسيون انا كالميتها معليش سي با غراف ما نوريهمش وريهم وكيل الدوله وي مي هذا في هذاك الوقت في لا ميم بيريود هما ما فهمتش حبوا يديروا
الفتنة بيا. ان شونتور يموت سي تو تافي نورمال، لا كابيري تتحرك، لو بو تاعهم سي تي سا. اي سي سكو ما دي سيرتان ريسبونسابل، ما دي عمي روج ما تكونش النية، هادو ماشي خوتك، في قاف سي با تي فرير. بون معليش حدوش هذا منا ا ديستونس اي ما بريباري ان كونسير في الدشرة تاعو، قبلت. هما هضروا عليها هادشي مي ما قالوش الصح علاش ما روحتش. انا تاني ساعات نفطن نيه مي ساعات نفطن كيس كيس يا باسي اي ما ميون كونتاكت افيك كالكاي ان اسوسياسيون باش ندير لهم كونسير نغني لهم في الدشرة تاعهم. سي ماكابيلي سي ماكابيلي واحد ما يشلي سي ماكابيلي. قلت لهم وي داكور ايا تفاهمنا. ما والله ما على بالي ني بلافيش هما ردوها زعما على لافيش. ما تجيد الكلب ما تجيد عقاد يقول زعما على لافيش، والله ما على بالي بلافيش. انا لو كان حبيت لا سيليبريتي جافي تو لي مويان اي شوي سيليبر، جو سي ان كران سيليبر اون 90 ديجا جيتي سيليبر. ماشي قشبخته هادو لي فويو كيما هادو لي زيكستريميست كيما هادو. انا عطيتهم اسم ماشي هما عطاولي اسم، الله لا يوصلوا. انا اللي درت في الموفمون تاعهم اسم باسكو عاونتو. كنت راقد، كنت ما على باليش واش دخل في راسي باش نعاون الكلاب كيما هادو. كنت نعاون في لي تيرورست وما على باليش. درك نستعرف سي لو فو دوموندي دي زيكسكوز ا مون غوفرنمون الجيريان جو دوموندي دي زيكسكوز في لا تيليفزيون ماما. اه لا غالب رحت في الغلاط عاونت لي تيرورست، لا غالب ساريف ا تو الموند. Mais je suis pas un terroriste. C'est pour ça que j'ai toujours passé le message à l'État algérien. Mais si les chauffeurs de drapeau de Farhat te disent le haps, là là, aïe alaykoum, aïe alaykoum. Comment vous comprenez? Il est mesquin, il a fait le golat ou il a fait ça? Il faut s'attaquer, il faut s'attaquer aux têtes. Il faut éliminer les têtes. Il faut arrêter les têtes, les mettre en prison. C'est pas un simple citoyen mesquin, 40 ans fait amrou, met zouj, ma ando dar, ma ando khedma. والاخر هذاك الكلب تاعهم يلور برومي لا لون اوني با لوان دو لانديبوندونس راح مسكين في الغلط تديوها الحبسي باسي. نو نو لا شوي با داكور جو تيا لي ديفوندر جوسكو بو تو لي ديتوني دوبينيون لي كي زون ريان افوار كي زون ريان افوار كي سون با دي تيرورست كوم هادو. Il faut arrêter ceux qui sont en train de manipuler la situation, la jeunesse. Moi, je veux libérer cette jeunesse. Je veux libérer cette jeunesse de ce massacre. باسكو مساكن ما على بالهم بوالو، يكلخوا لهم ب 200 اورو بار موا 4 مليون ولانديبوندونس بيانتو بيان سور مسكين يروح، ما عندوش باش يشري من باباطاش ما يلقاوا، لازم نفهموا تاني، اون دوا كو ميم سو ميتر على بلاص دو سيت جونيز، بيردو، إيزون با دو مويان، إيزون بورو لا في تيرميني، بلوس لا إن دو سو دو سو تيروريست. حكومة حقرة العرب العرب ماشي رجال العرب يحاربوا فينا العرب هكا سي نورمال مساكن سي نورمال مي شير فرير شير يفو كومبروند سكي سباس دون سو موفمون كو دو لا هين كو دو لا هين ان جون مسكين مانيبولي سي تو تافي نورمال الوغ جو فو كو لو سيستيم الجيريان اي دوا كومبروندر اوسي دوا فير لا بار دي شوز. Il faut éradiquer les têtes. Les têtes, il faut les prendre dans le plus vite possible. À l'étranger ou à l'intérieur, surtout à l'intérieur du pays. Comme Majid Agad, il n'a pas le droit d'être en liberté. Oh, le mec qui se permet de mettre les drapeaux de Farhat ou le Darou ou l'ambassade. Wesh, où est le gouvernement là? Où est le gouvernement? Il fait les deux côtés ou là? Un bonhomme comme ça, il va finir sa vie en prison. Il n'a pas le droit d'exister. Il n'a pas le droit d'être en liberté. C'est un danger pour notre société et pour notre peuple. C'est un danger grave. Il faut l'enlever rapidement. J'espère que le message passe. Faites la part des choses. Alors, M. Hadezler, il appelle ses amis. Darouliku. Voilà, on a tenu. Qu'est-ce qui s'est passé? Jeudi soir, un jeudi, je ne me rappelle pas la date, ils m'ont appelé. Ils m'ont dit, tu viens demain. Chafou Yalkhawa, le coup comment il a été préparé. Tu viens vendredi, Turgoud Andna, Bachtarné samedi.
قلت له يا خويا علاش تحتبني باش نجيك فوندرودي؟ علاش نجيك فوندرودي؟ نجيك نو بور دي ريزون دو سيكوريتي فا يوار دي باراج بارتو اي فون تاريتي. قلت يفو ماريتي يفو ماريتي جو فيان ساندي نغني ساندي ما نجيش فوندرودي. قال لي نو نو سي دون سي كونديسيون نو نو اون با بوزوان. جو دي الور مو سي جي كومبري فوتر جو J'ai pas besoin, je lui ai raccroché, je l'ai pas fait le concert. Voilà la vérité sur le concert d'Azler. C'était un coup préparé. Roh vendredi, une bête même, elle a belle chouine, il dit une cachouette, et n'en parlons plus. Amiroj a disparu. How lab leader? Ça n'a pas marché. Ça n'a pas marché pour eux. Alhamdoulilah. Des fois, je suis malin. Je suis pas un garçon malin, Allah. Je suis quelqu'un qui se donne à fond pour son pays, pour sa culture, pour son identité. Mais, alhamdoulilah, ya Rabbi, kirani déjà hi. C'est ça l'essentiel. Ça n'a pas marché. En fait, Doroha, qui m'a dit, hakmou la photo, oh, ils sont armés, ils sont armés. Pourquoi que je vais être armé? Pourquoi que je vais être armé? Je te rendre visite. À la maison, à la famille plutôt, de l'Ounas Matou, pour l'armée. Mais vous êtes malade. Et la roue de bêche. Pour m'incliner, okay, en termes français, pour m'incliner devant la tombe du rebelle, la tombe d'un grand monsieur. Une tombe le 25 juin. Roue tout ce bouffirto, Malika assassin, on va te chmouche. ما تحشموش ما عندكم حتى تقدر يا دين الرب في لاكابيلي سمحوا لي الا كفرت ما نكفرش سمحوا لي ما عندكم حتى تقدر انتوا تسبوا اختو من نهار ما تخوها مسكينه تسبوها صباح وعشيه سبيتو يماه يماه اللي ولداتو اللي ولدات معطوب سبيتو اوتر بارتاز قبل ما ننسى يا خوتي سيك البروبليم ما عنديش لا فوتو تاع السيد باش نوريها هنايا كان واحد السيد مسكين راح فليرر كان واحد تيروريست تاع الباك واسمو زاك او يدير لي لايف تاعو دي فوا في عزازكا لاباج عزازكا دي فوا في لاباج افريز تللي يسبقا في الناس يسب تول مون تول مون تول مون يسب شنقريحه يسب البوار يسب عميروش يسب يسب كاع الناس حوسنا عليه التليفون تاعو كان عندي باسكو عيط لي سبني ما مناسي ما عندي تليفون تاعو هذاك هو ولا فوتو غلطنا في السيد هذا وسمو زهير غدوة ندير لايف معاه بلوتو ماشي معانا عيطلو باش يطلع معايا في اللايف مسكين شونتور خاطيه هاد زاك الكلب تيروريست إلا يوتيليزي سون ايدونتيتي إلا يوتيليزي لا فوتو دو زهير ماشي هو راكم تشوفوه في فيسبوك تاعي ماشي هو ماشي هذاك هو زاك انا نقولها زاك راه يتخبى كل كلب يسب في الناس مي ما يوريش وجهه الراجل اللي يحب يدير لا ريفوليسيون يا طحان يا تيروريست يوري وجهه يموت على بلاده انت ما عندك لا بلاد لا قيمه لا حرمه ما عندك والو انت كلب تسب في الناس تسب في ليزالجيريات سبيت كريم كلب كيما انت تسب كريم بالقاسم اي الراوي ندير على الميزانيه اللي كون داير كازنيا قلب تتفلاس دينا ثاني دي دوار دي سام بريست وقج هنا كي وين داير قما وين داير قما وين داير وين داير على الميزان ادي فكان ادي فكان ني زماون الساقيت الجما قجونا ما قيل ليا الى بيتا ليون الى بيتا ليون الى بيتا ليون هي تمثنيو الى بيتا ليون هذا يسكن في ليون يسب تو الموند يسب العرب يسب كلش او ميم طون حبيت نهضر على حاجه تري امبورطونت بزاف الناس اللي راهم يتبعوا في فيسبوك هادو الكلاب هادو اللي راكم تشوفوا يسبوا في فيسبوك كاع سي دي فو كونت سي بور سا انا شت بعيني كنت في البلاد رحت لطوم تاع ماطوب ديسكريتمون رحت استرحمت على جمال الله يرحمه مسكين افيك ان بوكي فلور لا ستاد تاع بن رمضان لارشيتيك دو لا ريفوليسيون مي دون لا ديسكريسيون لو كان درت اللايف نقول للناس راني جاي او اليوم لا كابيلي محروقة هو يدير لا بيبي سيبو سيبو حاجة هادو هكذا حبيت نديرها ديسكريت نديرها ليا درتها ليا بور ما كونسيونس يا الكلاب
طالما متلاقيت مع الناس يبوسوا منا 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 كلوني الحمد لله راك تحارب في التيروريزم مجاهد نحارب نحارب التيروريزم كيما حاربوا نور الدين عميروز ربي يبكره بالخير وخرج من الحبس لي زاني 90 اوني باراي اوجوردي اون دو كومباتر لو تيروريزم اون كابيلي اون دو كومباتر لو تيروريزم اون دو كومباتر سو كي فول ميتر لا كابيلي دون لا ميرد فوالا الوغ درك نبين لكم اللي هادو ما عندهم حتى توليرونس ils ont pas de tolérance aucune pourquoi شوفوا لا فيديو هادو سمعوا اللي ما يفهمش قبيليه يشوف كاش واحد يفهمه فيلاج في لاكابيلي داروا كتر خيرهم هادو رجال يفرحونا دير قزن مش لي دير قزن دابو داروا لي درابون درال كبار وكتبوا واش كتبوا فيه فرحات مهني نو ريبريزونت با لاكابيلي Le Mac ne représente pas la Kabylie. C'est ce que je veux, ya Rab. À l'échelle de la Kabylie, Vgayt, Bouera, Tizi Ouzou, Boumer Desbourg. Faites quelque chose avant que ce soit trop tard. Faites des banderole. Le Mac ne représente pas la Kabylie. C'est mieux qu'une marche. Hadou Darou Hamsaken, Djawa Hadamakist, Graha. Zahmet Hadrob, Bhouriyet Tabir. Au nom de la démocratie, pourquoi vous faites ça? Pourquoi vous enlevez les drapeaux de drogue? Pour quelle raison? Ah, tu m'as dit que le droit de dire, qu'est-ce que tu veux? L'autre, il m'a dit le droit de s'exprimer. C'est ça le terrorisme. Quand on parle de terrorisme, il faut qu'on... Hein? On sache ce qu'on dit. Inch'Allah, y'a... Oh, oui. C'est là. الزول في الاول قبيل سو مثلا كنا في اللام لكن يدنا قلع هذه ثوي وانت نفرحون نبض الدار ذكي صبحا كي كنا نفك فوس المعاونه غير وثمث الناري قبيلين ثق قبيلين يقنطرون اي بان لا رونتري نفرحون نتوالي ان بور كات ذكي ميشلي لا رونتري ميشلي بليتو اتوالي ذكي ان بور كات ذكي سي ناش العاجب فرحت مهنين مو ريبريزونت با فوالا نو ريبريزونت با لا كابيلي اكزاكتومون le Mac ne représente pas la Kabylie. C'est comme si nous connaissions des problèmes. Nous on a plein de problèmes avant la création du mouvement. Le Mac, on a plein de problèmes. Nous avons 128 jeunes en 2001, nous avons tout, et ainsi de suite. Nous avons commencé à faire un truc hier. Ah, bah. كم يمكن يبدا كيف وصل معاه ونا يوري ساكن تاعك اي تشي يولي وزمر على جا بونت كارت تاعك هذاك يا شي في تيليفون درا مسيو شوفوا يا الخاوه شوفوا ها وليت القبيله شي يخدم وليت شوف شوف كم سي ترى هذا بليزير هذه نيتان ميتي القبائل كان مالا فوش ديك فوش ولا شو غير فاطنا صات ذق قبيلين لا ذق قبيلين كان يترون فما تي ذق قبيليكش ما تي ذق قبيلي باسكو تي با ديموكرات شفتو يا الخوال الديمقراطيه تاع الماك شتو بانيكو موا جي بونت با موا جي لي اتاك سور لي بوين لي بلوز امبورطون اسكو كيلكان دو ديموكرات كيلكان كي فريمون qui se sont vraiment démocrates, un homme libre, tolérant, il va faire ce geste. Ouais. Le village, ils ont mis sur le drapeau de rôle pour dire qu'on n'a rien à voir avec ce mouvement, si l'ordre d'un roi ou pas. Ou tu viens de parler aussi, monsieur, je ne te connais pas, je ne cherche pas à te connaître.
Tu as ma question. Tu viens de parler aussi de l'assassinat de 2001. La yarhamhum ouladna. La yarhamhum. Vous avez fait quoi pour la gendarmerie algérienne et les a assassinés. D'accord. Et vous, vous avez fait quoi pour depuis 2001 à ce jour? Aïe, dis-moi. Vous avez exploité leur mémoire. Farhat Mehenni, il a fait du 14 juin la journée de la nation kabyle. Est-ce que. Qui t'a accordé, qui t'a donné l'autorisation de leur donner les mages? Ce sont des maquistes. Je pense que le mouvement citoyen, c'est un mouvement national. Ce n'est pas un mouvement régionaliste. Ce n'est pas un mouvement du MAG. D'accord? C'est là que votre président a profité de la situation. B'dem, n'ta'limato, derbihoum le mouvement extrémiste. Il a ramassé que les extrémistes, mais Dieu merci, pas la Kabylie. La Kabylie n'est pas extrémiste. La Kabylie n'est pas extrémiste. La Kabylie, c'est la tolérance, c'est le respect, c'est le savoir. Au terme juste. Voilà ce qu'il a fait votre président. Deuxième point, tu as parlé de l'assassinat de Matoum Lounès. Ils sont où les maquistes? Où le gars Tahan? Personne n'a répondu à SD, à Ben Zdera. Ben Zdera, il a parlé avec un témoin. Oh, c'est pas moi qui l'a dit. D'ailleurs, demain, je vais republier cette publication. Cette publication, il va faire le tour du monde. Il a parlé avec le témoin. Et le témoin, il a témoigné qu'il a été payé par Farhat Mehenni. Oh, hadin situha. Et malo, wallah, je n'ai pas le droit de vous attaquer en justice parce que elle a une sœur. Elle a une sœur que je respecte comme une sœur. C'est à elle de faire le nécessaire et je la conseille de prendre ses responsabilités, de vous mettre en justice. Aimer Ben Zdira, aimer le MAC, Farhat Mehenni en justice pour éclaircir cette histoire. Mais pourquoi vous avez fermé vos gueules? Personne n'a répondu à Ben Zdira. Rajla alaykoum. خرج كوم طاي طاي بينو لا سي فو ما نقولش انا بن زدير عنده الحق ولا فرحة ماني عنده الحق مي اون فو لا ترونسبارونس اون لو دروا اون طونك سيتوان اون طونك الجيريان كابيل اون لو دروا دو سافوار اسكو سي فرا او فو او با واش هي لا ديكتاتور هادي تاعكم فو زالي او كوم سا افيك فوتر ديكتاتور بيرسون ا ريبوندو شفتو واقيلا سا سون لا فيريتي كي سابروش C'est ça? Ah, il y a Goulou là. Ma ktarch alaykoum combien khaouté? On est à 2000, 2300. Tout à l'heure, on était presque. Hein, on était pas loin de 3000. Merci pour votre soutien. Partagez au maximum. On doit combattre ce virus. On doit le combattre jusqu'au bout. Moi, vous pouvez me menacer comme vous voulez. Et ça, ben, attendez, j'ai failli oublier quelque chose de très important. Ils sont en train, comme ils ont l'habitude, à les coups de vis, ils ont publié des bas photos avec un article urgent, attention, l'État algérien va assassiner Amer Roche et vous le collez sur le dos du MAG. L'État algérien ne va jamais m'assassiner. L'État algérien, il y a longtemps. L'État algérien, le 14 juin, ils m'ont aidé quand même de me libérer. Alors, il m'arrive quoi que ce soit, c'est le MAC. C'est le MAC, personne d'autre. C'est le MAC. Le terrorisme en Kabylie, elle est dans la tête des maquistes. Bonne nuit tout le monde. Bonne noce et à demain. Je vous souhaite une excellente nuit. Demain peut-être ou après-demain, on va voir. Dès que j'ai quelque chose de nouveau, il y a pas de problème, je reviendrai vers vous. Merci. Je vous souhaite une excellente nuit. Kaki Marakoum. Vive l'Algérie libre.